قصہ چو اے وڑا ایں کہ است ات یک شیرے جنگل ءَ۔ شیر سک عاجز ءَ، گڑا آئی وتی چکارا، وتی گلڑارا سر و سوج کت کہ جنگل ءَ چکرے، ہر رسترے گوما مطلب بکن گوں کہ آ ترا ہچ نہ کن، بلے یک ذاتے استیں کہ آرا بنی آدم ذات گوشاں، آئی گوما کدی گوں آئی گوما دیم پہ دیمی مکن و کدی کستیں آرا تاوان دیگ ءِ جہد و کوشست ہم مکن۔ اچھا، شیر کستیں گلڑ کہ شیر ءِ چک ءَ، آئی ءِ ذہن ءِ توکا ہمے ہبر کستیں ردوم زرتے مزن بو کہ اے بنی آدم ذات چی ہی، منی مات کستیں جنگل ءِ شاہ بانکیں، ہرچ کستیں رسترے یا ہرچ کستیں ساہدارے یا گیت کشیت دیریت وارت، ہچ جست و پرس نیستی۔ بلے اے بنی آدم کئیں کہ مارا چی کستیں طاقتور تریں یا تواناور تریں کہ منی مات کشی اے کستیں آئی گوما تو ہچبر مکن گوں۔ وہدے ہم مزن بی یا روچے جنگل ءَ تران تران یک درچکی بنا رو گندی کہ یک چارپادیں کستیں جانورے اودا بستہ۔ چارپادیں جانور کستیں کاریگرے مزنیں، بلاہیں ٹریں کاریگرے بستہ۔ گڑا شیر ءِ ہمے گلڑ چک کستیں مزن بی کہ گڑا جست کن کہ ترا کئے ادا بستگ؟ کاریگر گوشی، کاریگر کہ منا بنی آدم ذاتے استیں، مارا گوشن بنی آدم، منا ہمائی بستہ۔ گڑا شیر ءِ چک گوشی، آ زاناں ترا چی مستریں، تو وتی قدا بچار، ترا بلاہیں کوہانڈگے پر، تو بلاہیں جسمے، تئی بلاہیں کستیں باڑی یے، تئی پاد و دست مزنیں کانٹ، ترا چی مستریں کہ تو آئی کستیں آئی ترا بستہ؟ گوشی، منا چی مستر نہ ایں، بلے من آئی غلام آں۔ گوشی، تو آئی ءَ کستیں بجن، آئی ءَ کستیں بجن دور بدے، تو کستیں وت بچکر، وت ادا جنگل ءَ بچر، وتی مالک وت بگوشی، نا، ما آئی غلام آں، منا چی عقلا چی مستریں۔ آ سجیں روچا منا ادا کار بندی ڈگارانی سرا، جوگو ننگار منی گردناں تو بیگاہ کہ تو منا ہمدا بندی، تو منا کاہ و ہاپے کن، من آئی غلام آں۔ گڑا شیر گوشی کہ اے چطوریں کستیں ساہدارے بنی آدم کہ آ بلاہیں ٹریں کستیں تو انسان، تو جانورے، تو آئی غلام ئے۔ خیر، دیم گندی کہ یک درچکے بنا واجہ اشتریں، بلاہیں اشترے گوں گردنا بستہ۔ شیر ءِ چک پدا ہمے جستا کن کہ تو ادا بستگے، تو گوں بلاہیں پاداں، بلاہیں دستا، بلاہیں گردنا، ترا کئے ادا بستہ؟ گڑا اشتر گوشی کہ منا کستیں بنی آدم ءَ بستہ۔ بنی آدم، گڑا شیر ءِ چک سک زہر گی کہ کائیگر ءَ ہوں اے وڑ گوشتہ۔ اشتر ءَ گوشی گڑا تئی بلاہیں یک قدے، بلاہیں بالادے، ترا پرچا آئی بستہ؟ تو آئی ءَ بجن، چامپٹ بکن، تو بتچ برو، اے کہور ءِ بنا، آ درچک ءِ بنا، ریگستان ءَ بتچ، تو وتی مستر وت بو۔ گوشی من چو کت نہ کناں، ما آئی ءِ غلام آں۔ گوشی پرچا تو آئی ءِ غلام ئے؟ گوشی کہ من آئی ءِ اے واسطہ غلام آں کہ آ قدا و کسان ایں، بلے عقل و دانائی کہ استیں، آئی گیشتر منا چی۔ عقلمندیں مردمے، آئی گوما مکپ پاد میا کہ تو ہم کہ استیں پروش برے۔ گوشی نا، منا اے بنی آدم شوہازگی ایں۔ اے بنی آدم ہما شوہازاں و اے بنی آدم ہما گٹا گراں چنگلانی توکا ورن نے ختم کنن۔ گڑا دیم the چاری یک درچکے بنا لاگے مزنیں ہرے بستہ۔ ہر و شیرا گندی بہ ترسی کہ من موا بزگ۔ ہرے تو ذہن توکا ترس کہ گڑا شیر گوشی، ما ترس، تو چی ادا بستگے، تو بلاہیں لاگے، بلاہیں ہرے۔ گوشی، منا کہ استیں بنی آدم ذاتی کہ استیں، ہر گوشن بنی آدم۔ ہمائی منا بستہ۔ گڑا پدا شیر یک تجسسی ءَ بی، مطلب ذہن ءِ توکا کہ ای بنی آدم چی منا شوہازگی ایں۔ اشی تو منا سوجا بدے کجا ایں؟ شیر، ہر گوشی ما آئی غلام آں، منا بستگے۔ گوشی تو مزن ئے، تو بتچ۔ گوشی نہ، من تتک نہ کناں، منا کار بندی، منا لٹ ہم جاں، منا بار سرائیں، منا پدا بیگاہ کہ بندی کاہ و آپ کن، ما آئی غلام آں۔ چیا کہ آ اللہ پاک انچی عقلے داتا، دانائیں کستیں ساہدارے، جاندارے۔ گڑا گوشی تو منا سوجا بدے کہ اے بنی آدم کجا ایں؟ گوشی بلے سوجے من ترا دیاں، تو برو آ یک دو کوہ کمو دیما درا، اے لتیں کستیں میتگے، اود ترا بنی آدم شوہاز کت کنے، ترا دست کپی۔ اگہ تو شوہازگ ءَ در کپتگ ئے، شیر رو، شیر رو، شیر و بنی آدم ندیستہ، شیر ءِ چکا ہمے گلڑ کہ مزن بوتہ نوں، گڑا رو نندی، انچش کہ میتگ ءِ اول سرا کہ پتری یک دار تراشے، شی کرا زمزیلاں، تپراں، اراتاں، دگہ چیزاں، آسناں۔ گڑا دار تراشگاں، کار کنگاں، شیر، اے بنی آدم ذات کہ مردم کہ شی گندی، اے ترسی، گوشی شیر ایں، تپر مپر وت کرا انت۔ شیر گپا لگی گوں گوشی، شیر گوشی کہ منا، من چیزی شوہاز در کپتگاں، تو منا بگوش کہ بنی آدم ذات کجا ایں؟ اے دار تراش کہ استیں استاد۔ گوشی بنی آدم تو چون کنے؟ گوشی بنی آدم من بگنداں، ما ایشیا کہ استیں در در کناں، کشن نے، ورن نے، چیا کہ ایشی مئے سجہیں، مئے کہ استیں جنگل ءِ یا مئے قبیلہ ءِ یا کہ ہرچی کہ ساہدار استاں، اشتر و گوک و ہر و ایشی وتی غلام جوڑ کتگاں، کہ استیں شر نہ کن، ایشی ما کشاں وراں۔ گڑا استا بچکندگے جن، گوشی بالکل من ترا بنی آدم ءِ سوجا دیاں۔ تو بلے یک شرطے۔ گوشی شرط چی؟ گوشی تو وتی چماں بند، من ترا بنی آدم ءِ سوجا دیاں۔ شیر وتی چماں بندی، استا ءِ کرا یک زمزیلے بی، آئی گیت و ہما زمزیل آئی ءِ گٹا و پاداں پیڑائی، ساری ءَ کہ استیں آئی ءِ دنتاناں کشی کہ تاکہ منی کہ پچ کناں منا موا۔ پدا آئی ءِ ناکناں کشی کہ یل کہ در کہ من کہ پچ کنن نے، پدا منی کہ استیں سرا حملہ مکن۔ ناکنانی کشی، دنتانانی کشی، تو گوشی کہ بنی آدم من آں، بنی آدم من آں، من اللہ پاک عقلے داتا، ہوشے داتا، شعورے داتا۔ گڑا شیر کہ استے، شیرا یلہ داں، شیر کہ پدا وتی ہما پیریں مات کہ استے آئی کرا گوشی، ہاں، تو چوشے؟ گوشی، تو منا گوشتہ کہ یک ساہدارے استیں کہ ارا بنی آدم ذات گوشاں، آئی کرا مرو، آ عقلمندیں، ہرچ رسترے گوما بکن گوں، بلے آئی گوما کہ استیں مکن۔ مرچی من بنی آدم ءِ کہ استیں دستا کپتگاں، منی حال اشیں۔ اے قصہ ءِ یا سکین ءِ مول مراد اشیں کہ انسان عمرا وتا چہ طاقتور تریں کہ استیں، وتا چہ عقلمند تریں مردمے کہ استیں گوما کہ استیں آئی ءَ مکپیت پاد مئے۔ او اے بلوچ ءَ گوشتہ کہ ہما درچک ءِ شاہڑ کہ گوں تو جہلا کہ آئی ءَ جہل بجاں، یا ہما دپار کہ آئی ءَ تو وارت کت کنے، ایر برت کنے، دپے بکن۔ ادا کہ غرور و کہ استیں گمنڈ کہ تئی ذہن ءِ توکا استیں۔